علیکم ناظرین، اے ساݙا روڈ ہی وے، جیڑھا کہ میموری پائیگاں روڈ کنے نکلدے، اے وستی جلالانی والا، اے روڈ کوٹ ستو تے ٹچ تھیندے۔ ایندا حالات ݙیکھو، اے ٹھیکیدار دی مبینہ غفلت کنے، گورنمنٹ آف پاکستان دی لاپرواہی کنوں روڈ دا اے حال تھیا پئے، ساݙے گاݙیاں کھٹاراں بݨ ڳئے، گاݙی ݙکھا یار۔ اے روڈ جیڑھا پٹ سٹے نے، اے اوندے حوالے نال اے سارا روڑا نکتا لاتے، گاݙیاں کھٹاراں تھی ڳئن، تباہ تھی ڳئن۔ متعدد بار ایکسیڈنٹ تھئن، بندے زخمی تھی ڳئن۔ گورنمنٹ دی لاپرواہی۔ وقت دے اندھے حکمرانیں کنے اپیل کریندوں کہ اے جیڑھا روڈ پٹ سٹے وے، ایندا کوئی ولی وارث ہی ہے یا کائنی، یا سارے ایویں ایکسیڈنٹ تھیندے رہندن یا حادثات تھیندے رہندن۔ اے روڑے ݙیہدے پئے وے، اے روڑے نکتے پئے نے، ݙیکھو، اے جیویں چھریاں نکتیاں پیاں ہوون، اے چھریاں کنے وی تیز ہن۔ گاݙیاں ساݙیاں تباہ تھی ڳئن اور حادثات معمول بݨ چکے ہن۔ ہر پاسے دھول مٹی ہے۔ اے ہݨ گاݙی ٹپدی پئی، ٹریکٹر ݙکھال یار، اے ٹریکٹر۔ آؤ، اے ٹریکٹر دے ٹائر ݙکھال، ٹائر ݙکھال۔ ہݨ اے کوئی روڑے دے تے کیڑھے حالات نال میرا، اے ݙیکھو، اے ݙیکھو، اے روڑا ہے، اے کیڑھے حالات نال گاݙیاں ٹپدیاں کھڑن، کروڑیں روپے دے گاݙیاں تباہ تھیاں ویندن، موٹر سائیکل تباہ تھی چکے ہن، حادثات معمول بݨ چکے ہن۔ میں وقت دے حکمرانیں کوں آہداں، ٹھیکیدار کنے اپیل کرینداں کہ ایں روڈ کوں فی الفور بݨایا ونڄے۔ اگر تساں نہ وی بݨیندے آوے تاں تساں پٹیا کیوں ہی وے؟ ساکوں کیا اذیت ݙتے وے؟ کیوں ساکوں ذلیل کریندے پئے وے؟ وقت دے حکمرانو، تہاݙے کنے اساں اپیل کریندے پئے کہ ایں جلالانی والے روڈ کوں فی الفور بݨایا ونڄے۔